بسم اللہ الرحمن الرحیم۔ ہمارا صرف کا آخری سبق ہے لفیف مقرون۔ لفیف مقرون میں نے بتایا تھا کہ جب دو حروف فعلت ساتھ ملے ہوئے آ جائے کسی بھی کلمہ میں یا فعل میں تو اس کو لفیف مقرون کہتے ہیں۔ تو لفیف مقرون کا ضرب یضرب سے ثلاثی مجرد سے باب ہے الطی مصدر سے۔ الطی مصدر سے طوى يطوي طيا فهو طاو وطوي يطوى طيا فذاك مطوي ما طوى ما طوي لم يطوي لم يطوى لا يطوي لا يطوى لن يطوي لن يطوى لا يطوين لا يطوين لا يطوين لا يطوين الأمر منه اطوي لتطوى ليطوي ليطوى والنهي عنه لا تطوي لا تطوى لا يطوي لا يطوى والظرف منه مطوى مطويان مطاو ومطين والآلة منه متوا متويان مطاو ومطي مطوات مطواتان مطاو ومطيات مطواء مطوعان مطاوي مطيي وأفعل التفضيل المذكر منه أطوى أطويان أطوون أطاو وأطي والمؤنث منه طيا طييان طييات طوا وطويا۔ حمزہ بھائی اس کے ماضی وغیرہ سنا دے۔ اس بیس فعل ماضی مثبت معلوم. طوا طویا طو طوت طوتا طوینا طویت طویتما طویتم طویتی طویتما طویتن طویتو طوینا. بیس فعل ماضی مثبت مجهول. طویہ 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 طوو طویہ طویتا طوینا طویت طویتما طویتم طویتی طویتما طویتن طویتو طوینا. بیس فعل مضارع مثبت معلوم. یطوی یطویان یطوون تطوی تطویان یطوین تطوی تطویان تطوون تطوین تطویان تطوین اطوی نطوی. ومجهول يطوى يطويان يطوون تطوين تطويان تطوين أطوى نطوى. بیس فعل نفی جاد بلم یتوی لم یتوی لم یتو لم تتوی لم تتوی لم یتوین لم تتوی لم تتوی لم تتوو لم تتوی لم تتوی لم تتوین لم أتوي لم نتوي. ومجهول لم يطوى لم يطويا لم يطوى لم تطوى لم تطويا لم يطوين لم تطوى لم تطويا لم تطوى لم تطوي لم تطويا لم تطوين لم أطوى لم نطوى. بیس لامته نفي نفي تأكيد بلا مستقبل معلوم. نفي تأكيد بلا ظرف المستقبل معلوم. لن يطوي لن يطوي لن يطوي لن تطوي لن تطوي لن يطوين لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوين لن أطوي لن نطوي. ومجهول لن يطوى لن يطوي لن يطوي لن تطوى لن تطوي لن يطوين لن تطوى لن تطوي لن تطوي لن تطوي لن تطوي لن تطوين لن أطوى لن نطوى. لام تاكيد بان تاكيد ثقيلة ظرف المستقبل معلوم. لا يطوين لا يطويان لا يطوين لا تطوين لا تطويان لا يطوينان لا تطوين لا تطويان لا تطوين لا تطوين لا تطويان لا تطوينان لا أطوين لا نطوين. ومجهول لا يطوى لا يطوين لا يطويان لا يطوين لا تطوين لا تطوين لا يطوينان لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين لا تطوينان لا أطوين لا نطوين. لام تاكيد بان تحقيق خفي وظرف في المستقبل معلوم. لا يطوين لا يطون لا تطوين لا تطوين لا تطون لا تطوين لا أطوين لا نطوين. ومجهول لا يطوين لا يطون لا يطوين لا يطوي لا يطون لا تطوين لا تطوين لا تطون لا تطوين لا أطون لا نطون لا أطوين لا نطوين. أمر هذا المعلوم. أمر هذا المعلوم. اتوي اتويا اتوو اتوي اتويا اتوينا. ومجهول لتطوى لتطويا لتطوى لتطوي لتطويا لتطوينا. أمر غائب معلوم. ليتوي ليتويا ليتوو لتطوي لتطويا ليتوين لأتوي لنتوي. ومجهول ليطوى ليطويان ليطوى ليطوى ليطويا ليطوى لتطوى لتطويا ليطوين لأطوى لنطوى. أمر هذا المعلوم بان تأكيد ثقيلة. اتوين اتوين اتويان اتون اتوين اتويان اتون اتوين اتويان اتوينان. ومجهول لتطوين لتطويان لتطوون لتطوين لتطويان لتطوينان. وأمر غائب معلوم بان تأكيد ثقيلة. ليتوين ليتويان ليتون لتتوين لتتويان ليتوينان ليتوين لنتوين. ومجهول ليطوين ليطويان ليطون لتطوين لتطويان ليطوينان لأطوين لنطوين نان ليطوينان ليطوين لنطوين. أمر هذا المعلوم. لیتوین لیتویان جی سر جی. مجهول. ہاں مجہول غائب ليطوين مجہول پڑھ رہے ہیں نا۔ جی استاد جی.
مم. ليطوين ليطويان ليطوون لتطوين لتطويان ليطوينان ليطوين لنطوين. लयुत्वाइनान ने लयुत्वीनान ने क्यों पढ़ते हो? बाबे फाल थोड़ा ही है हमजा। लयुत्वाइनान ने, लयुजरबनान ने, असल देखा करो ना। इसलिए मैंने शुरू से वजाहत की कि ये जरब याजरबो से है। जी सर जी। लयुजरबनान ने लयुत्वाइनान ने, इसमें तो तालील भी नहीं हुई है। ليطوينان لأطوين لنطوين. أمر هذا المعلوم بأنه دقيق خفيفة. إتوين إتون إتوين. أمر هذا المعلوم بأنه أمر هذا المجهول بأنه دقيق خفيفة. لتطوين لتطون لتطوين لتطوون لتطوين. أمر غائب معلوم بأنه دقيق خفيفة. ليتوين ليتون لتطوين لأتوين لنتوين. ومجهول ليطوين ليطوون لتطوين لأطوين لنطوين. بس نهي أمر هذا نهي هذا المعلوم بأنه دقيق نهي هذا المعلوم. لا تطوي لا تطوية لا تطوو لا تطوي لا صحيح تطوية لا ده. لا تطوين. ومجهول لا تطوى لا تطوى لا تطوى لا تطوي لا تطوى لا تطوين. نهي غائب معلوم. لا يطوي لا يطوي لا يطوو لا تطوي لا تطوي لا يطوين. لا أطوي لا نطوي. ومجهول لا يطوى لا يطوى لا يطوى لا تطوى لا تطوى لا يطوين. لا أطوى لا نطوى. نهي هذا المعلوم بأنه تقي ثقيلة. لا تطوين لا تطويان لا تطوون لا تطوين لا تطويان لا تطوينان. مجهول لا تطوين لا تطويان لا تطوون لا تطوين لا تطويان لا تطوينان. النهي غير معلوم بان تخيف ثقيلة. لا يتبين لا يتبيان لا يتبين لا يتبون. لا تتبين لا تتبيان لا لا يتبينان. यत्वियन्न ला यत्वियान्न ला यत्वुन्न। لا يتبين لا يتبيان لا يتبون لا تتبين لا تتبيان لا يتبينان. لا أتبين لا نتبين. ومجهول لا يطوين لا يطويان لا يطبون لا تطوين لا ला تطويان. युत्ववुन्न स्क्रीन पे लगा हुआ है, आपके सामने है। ला युत्वयन्न ला युत्वयन्न ला युत्ववुन्न। لا يطوين لا يطوين لا يطوين لا يطوون لا تطوين لا تطويان لا يطوينان لا أطوين لا نطوين. نهي هذه المعلوم بانو تأكيد خفيفة. لا تطوين لا تطول لا تطوين. ومجهول لا تطوين لا تطون لا تطوين. لا آه، تطوين لا تطوون لا تطوين। لا تطوين لا تطوين لا تطوين لا تطوين وون لا تطوين. نهي هذا المعلوم نهي هذا المجهول بانو تأكيد خفيفة. لا تطوين لا تطوين لا تطوين. نهي غير معلوم بانو تأكيد خفيفة. لا يتوين لا يتون لا تطوين لا أتوين لا نتوين. نهي غير مجهول بان تغير خفيفة. لا يطوين لا يطوون لا تطوين لا أطوين لا نطوين. اسم ظرف. آه مطون مطويان مطويات مطون مطويان مطاوين ومطيبين. ठीक है जी। लफीफ मकरून। अल इरवा मजदर से, बल्कि ये तसावा या तसावा मजदर से। तकाबला या तकाबल मजदर से, कोई साथी सुना दे। शाहनवाज हो जाएगा। जी उस्ताद जी कोशिश करता हूँ। जी बिस्मिल्लाह। हमजा अपने तवज्जो से सुनने, गलती बतानी। तसावा या तसावा तसावयन तसावियन फहुवा तसावियन। मुतसाविन। हमजा, जी उस्ताद जी। ये आपने गलती बतानी है, ठीक है। जी उस्ताद जी। तसावा या तसावा तसावियन फहुवा मुतसाविन। وتسوية يتساوى تساويا فذاك ما تساوى. ما تساوى ما تسوية. لم يتساوى لم يتساوى. لا يتساوى لا يتساوى. لن يتساوى لن يتساوى. لا يتساوين لا يتساوين لا يتساوين لا يتساوى. تساوين لتتساوين ليتساوين ليتساوين. تساوين لتتساوين
والنهي عنه لا تتساوى لا تتساوى لا يتساوى لا يتساوى لا تتساوين لا تتساوين لا لا يتساوين لا يتساوين لا تتساوين لا تتساوين لا لا تتساوين لا يتساوين لا يتساوين. الظرف منه متساوى متساويان متساويات. فعل ماضي معروف. تساوى تساويا تساووا تساوت تساوتا تساوينا تساويت تساويتما تساويتم تساويتي تساويتما تساويتن تساويت تساوينا. آه، مجهول. تسوبيا تسوبيا تسوبوا تسوفيت تسوفيتا تسوفينا تسوفيت تسوفيتما تسوفيتم تسوفيت تسوفيتما تسوفيتن تسوفيت تسوفينا. مضارع معروف. يتساوى يتساوى يتساويان يتساوون تتساوى تتساويان يتساوينان تتساوى تتساويان يتساوون يتساوين يتساوين تتساوى تتساويان تتساوون تتساوون تتساوين تتساوين تتساويان تتساوين أتساوى نتساوى. مجهول. يتساوى يتساويان يتساوون تتساوى تتساويان تتساوى تتساوى تتساويان يتساوين تتساوى تتساويان تتساوون تتساوين تتساويان تتساوين أتساوى نتساوى. نفي جهة بنا معروف. لم يتساوى لم يتساويا لم يتساووا لم تتساوى لم تتساويا لم يتساوينا لم تتساوى لم تتساويا لم تتساووا لم تتساوي لم تتساويا لم تتساوين لم أتساوى لم نتساوى لم يتساوى لم يتساويا لم يتساووا لم تتساوى لم تتساويا لم يتساوين لم تتساوى لم تتساويا لم تتساووا لم تتساوي لم تتساويا لم تتساوين لم أتساوى لم نتساوى. لن يتساوى لن يتساويا لن يتساوى لن يتساويا لن يتساووا لن تتساوى لن تتساويا لن تتساوين لن يتساوين لن يتساوين لن تتساوى لن تتساويا لن تتساووا لن تتساوي لن تتساويا لن تتساوين لن أتساوى لن نتساوى لن يتساوى لن يتساويا لن يتساووا لن تتساوى لن تتساويا لن يتساوين لن تتساوى لن تتساوى لن تتساويا لن تتساووا لن تتساوي لن تتساويا لن تتساوين لن أتساوى لن نتساوى. لا يتساوين لا يتساويان لا يتساوين لا يتساويان لا يتساوون لا تتساوى يتساوون لا يتساوون لا تتساوين لا تتساوين لا تتساويان لا يتساويان لا تتساوين لا تتساويان لا تتساوون لا تتساوين لا تتساويان لا تتساوينان لا أتساوين لا نتساوين لا يتساوين لا يتساويان لا يتساوون لا تتساوين لا تتساويان لا يتساوينان لا تتساوين لا تتساويان لا تتساوون لا تتساوين لا تتساويان لا تتساوينان لا أتساوين لا نتساوين لا لا يتساوين لا يتساوين لا تتساوين لا تتساوين لا تتساوون لا تتساوين لا أتساوين لا نتساوين لا يتساوين لا يتساوون لا تتساوين لا تتساوين لا تتساوون لا تتساوين لا أتساوين لا نتساوين. أمر هذا المعروف. أمر هذا المعروف. تساوى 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 تساووا تساوي تساوى تساووا جي نہیں تساوى الأمر منه تساوى تساوى لتتساوى تساوى تساويا تساووا اس طرح پڑھنا تساوى تساوى تساويا تساووا تساوي تساوي تساويا تساوينا. جی
لتتساوى لتتساويا لتتساووا لتتساوي لتتساويا لتتساوينا ليتساوى ليتساويا ليتساووا لتتساوى لتتساويا ليتساوينا لأتساوى لنتساوى ليتساوى ليتساويا ليتساووا لتتساوى لتتساويا ليتساوينا لأتساوى لنتساوى. ون أمر هذا المعروف. لا تتساوى لا تتساويا لا تتساووا لا تتساوي لا تتساويا لا تتساوينا. لا تتساوى لا تتساويا لا تتساووا لا تتساوي لا تتساويا لا تتساوينا. غير معروف. لا يتساوى لا يتساويا لا يتساووا لا تتساوى لا تتساويا لا يتساوينا. لا أتساوى لا نتساوى. لا يتساوى لا يتساويا لا يتساووا لا تتساوى لا تتساويا لا يتساوينا. لا أتساوى لا نتساوى. آه، اسم ظرف. متساويا متساويا متساويان متساويات. جی ہو گیا استاد جی؟ ٹھیک ہے انشاءاللہ اختتامی سبق آخری اسباق وہ ہم کل تو ادارے کا میٹنگ ہے اتوار کو یا سوموار کو انشاءاللہ پھر آپ کو اطلاع دے دیں گے پھر اختتامی سبق ہوگا انشاءاللہ نحو کا بھی صرف کا بھی اور ساتھ ساتھ دعائیہ کلمات بھی ہوں گے دعا بھی ہوگی انشاءاللہ جی انشاءاللہ استاد جی. کوئی بات پوچھنی ہو تو پوچھ سکتے ہیں صرف کے حوالے سے نحو کے حوالے سے صرف یا نحو کے حوالے سے کوئی بھی بات پوچھنی ہو تو پوچھ سکتے ہیں